ناظرين برطانيا جي شهرين پاران ٽنڊو الهيار لڳ ڳوٺ محمد بچل پلهه ۾ برسات متاثرن ۾ فري ميڊيڪل ڪيمپ لڳائڻ سان گڏ 300 مستحق خاندانن ۾ راشن، بيگ ۽ بسترا ۽ ٻيو سامان به ورهايو ويو. انهي حوالي سان ڏسون ٿا غلام رسول نوڙيو جي رپورٽ. انگلينڊ جي شهرين پاران ٽنڊو الهيار لڳ ڳوٺ بچل پل ۾ برسات متاثرن ۾ ميڊيڪل ڪيمپ سميت 300 مستحق خاندانن ۾ راشن، بيگ، بسترا ۽ ٻيو سامان ورهايو ويو. انهي موقعي تي اتي موجود ڊاڪٽرن ۽ ڳوٺاڻن آواز ٽي وي سان ڳالهائيندي چيو ته. جي मैं राजा खालिद हूँ न्यू कैसल इंग्लैंड से यहाँ आया हूँ आपकी तमाम जो बहन भाई हैं इनकी इमदाद के लिए तो जितना भी ये हमने फ़ंड इकट्ठा किया है ये न्यू कैसल अपॉन टाइम एक शहर है इंग्लैंड का वहाँ की कम्युनिटी ने इकट्ठा किया है और तकरीबन मोर देन 300 ख़ानदान हैं, उनके लिए एक महीने का राशन है और उसके बाद मच्छरदानियाँ हैं और जो विंटर क्लोथिंग है ये हम वहाँ से लेकर आए हैं। هنن جي مهرباني آهي جيڪو هنن اتي جو ڪليڪشن ڪئي جيڪي پاڪستاني ماڻهو رهندا هئا يا اتي انگلينڊ مان انهن ڊونيٽ ڪري هتي انهن اسان جي سنڌ جي لاچار ۽ اٻوجهه ماڻهو جيڪي هينئر برسات ۾ ٻڏي ويا انهن جي لاء جيڪو 300 تقريبن 300 ماڻهن جي لاء راشن هڪ مهيني جو تقريبن ان ۾ راشن آهي ۽ ميڊيڪل ڪئمپ لڳائي آهي ان ۾ تقريبن 350 350 مريض جيڪي مستفيد ٿيا آهن جن کي ڊاڪٽرن جي فري چيڪ اپ ۽ فري ميڊيسن به ڏنا ويا. انهون ني ڀرپور ساٿ ديا لوگون ني ڀرپور ساٿ ديا تو خوشي هئي هي همين بهت دل سي همارا حوصله افزائي هئي هي ڪي اينده ڀي هم يهان پر جو حالات ديکي هين لوگون ڪي وو بهت خسته هي تو دوسري لوگون ڪي ليي ڀي ميسج هي ڪي آپ اس مين حصه لين جتنا هو سڪي حصه لين تو آپ ڪو الله ڪي طرف سي مدد ڀي ملي گي. هاڻي ضرورت انهي ڳالهه جي آهي ته ٽنڊي الهيار جي سرندي وارن کي گهرجي ته روڊن تي ويٺل برسات متاثرين جي سهائتا ڪري انهن مان مايوسي ختم ڪئي وڃي. ڪئميرا مين دانش لغاري ۽ بلاول ارباب سان گڏ غلام رسول نوڙيو، آواز ٽي وي، ٽنڊو الهيار.